ва масоили аз ҳама муҳиме ки дар ҷараёни давати тирамои шаҳрвандон ба хизмати ҳатмии ҳарбӣ, яъне як муноқиша ё худ рафтори дағалонаи комиссари ҳарбии гӯем ки ноҳияи Панҷакин ва кормандони нисбати падари даъватшаванда низ мавриди муҳокима қарор гирифтанд. дар ин ҷо ман таҳлилҳо нишон доданд ки дар натиҷаи муносибати дағалона гӯем ки ва латукуби падари даъватшаванда комиссияи бо салоҳият ки аз ҷониби худи вазорати мудофиаи ҷумҳурияи Тоҷикистон вобаста карда шуда буданд, ҳамаҷониба ҳамин ҳолат таҳлил карда баромаданд ва воқеан нишон доданд ки корманди комиссарияти ҳарбӣ ва комиссари ҳарбӣ ба гӯем ки ҷурми даст доштан ба латукуб ва дағалона рафтор кардани шаҳрванд гунаҳгор дониста мешавад. аз ҳамин лиҳоз тибқи фармони вазири мудофиаи ҷумҳурияи Тоҷикистон, комиссари ҳарбии шаҳри Панҷакин Хуршед Қобилов ва майор Мироват Далер Шодибекович, сардори зершӯъбаи даъват ва тайёрии ҷавонон ба хизмати ҳарбӣ аз вазифаҳои ишғолнамудаашон озод карда шуданд ва ҳамзамон аз ҷониби худи мақомоти прокуратура низ ин ҳолат мавриди санҷиш қарор дорад. خب این یک نمونه بگیم در یکی از ناحیه‌های تاجیکستان در بگیم روندی دعوت جوانان به صف قواهای مسلح بود و از در دیگر نواحی کشور چگونه است؟ در نواحی ختلان و سواد عموما در مجموع وابسته به حالت‌هایی که مثلا در فعالیت کمیسیه‌های دعوتی و کمیساریات‌های حربی هستند، گویم که اون مورد همه‌جانبه مورد تحلیل قرار گرفت. در برابر اون که مثلا مسئولین کمیساریات حربی ناحیه شهر پنجکین از وظیفه‌های اشغال‌نموده‌شان آزاد کرده شدند. همزمان یک چیز باید قید نمود که هستند کمیساریات‌های حربی که خیلی فعالند، یعنی اون نمونه عبرت دیگر هستند، اونا با توفا و مکافات‌های گوناگون قدردانی کرده شدند. یک چیز نباید فراموش کرد که امروز وضع در کمیساریات‌های حربی وابسته به مناسبت با اهالی این چیز نیز موردی بررسی قرار داده شد و حالت‌های خیلی زیاد هستند که مثلا خود کمیساریات از جانب خود جماعت و مسئولین مقامات اجرایی حاکمیت دولتی دیدیم که با قدردانی میشوند. من در جریان فعالیت کاری خود نتیجه خوب نشان میدهد، یعنی در جای کار است البته بی‌کمبودی نمیشود. از همین لحاظ در ساختار تمام کمیساریات‌های حربی ولایت‌ها و اون منطقه‌هایی که اهالیشون زیاد هستند و هیئت شخصی خود کمیساریات زیاد هستند، معاونان کمیسران حربی اوید به هیئت شخصی، اوید به کارهای سیاسی و تربیوی عمل میکنند. یعنی ما خود پیش از همه جنایت پیشگیری میکنیم تا اینکه جنایت روی ندهد. مناسبت اهالی با کمیساریات حربی که نماینده رسمی وزارت دفاع در منطقه ها هستند. باز همین وقتی که مثلا با جرم گیم که بیماری یا اینکه با دیگر حالت ها وقتی که شهروند به صف قوای مسلح دعوت می شود، اینجا نه تنها کمیسر حربی بلکه کمیسر حربی وظیفه دار است که پرونده شهروند آماده کند و اون پیشنهاد کند. یعنی وقتی که دعوت شروع می شود در هیئت طبق فرمان پرزیدنت جمهوری تاجیکستان و مطابق قانون جمهوری تاجیکستان درباره عهدهداری عمومی حربی و خدمت حربی کمیسیه مشترک تأسیس داده می شود. در اساس همین کمیسیه مشترک تأسیس یافته از حساب رئیسان ولایت‌ها، شهرها، ناحیه‌ها مسئول دعوت دانسته می‌شوند. یعنی جوابگری در سمت چاره‌بینی‌های دعوتی پیش از همه رئیس ناحیه و رئیس کمیسیه دعوتی است. این طبق هم فرمان پرزیدنت است، هم مطابق قانون جمهوری تاجیکستان درباره عهدهداری عمومی حربی و خدمت حربی.